بھائی جان، یہ ہم دیکھو، یہ دانا کھانا، یہ پورا گھر میں دیکھو، سارا ہمارا حالات دیکھو نا۔ یہ دانا دیکھو، کجھ نہیں رہیا نا، سارا مکان گر ڳئے، سب چیز گر ڳئے۔ چاروں طرف 5-5 فٹ ابھی بھی پاݨی کھڑا ہوا ہے۔ دیکھ سکتے ہو، ادھر کوئی چیز نہیں بچی، مال لُڑھ ڳئے، گھر لُڑھ ڳئے، چار مکان ہن، او گر ڳئے۔ تسی دیکھ سکتے ہو۔ ابھی دوسری ڳالھ اے ہے جو قرآن پاک جو ہے، او بھی تسی دیکھ سکتے ہو سارے کنے، انہاں دی بھی کوئی حالت نہیں رہ ڳئی۔ اے ݙیکھو، ابھی اے گر ڳن، لُڑھ ڳن، انہاں دا کوئی حالات کائنی سارے پاسے، تسی آپ ݙیکھ سکدے ہو۔ اے ݙیکھو، پورے پُسے ہوئے، گرے ہوئے، اے پورا ساݙا گھر ہے۔ چار مکان اتھاں گرے ہوئے، ٻکریاں لُڑھ ڳن، ککڑ ٻچہ لُڑھ ڳئے، کوئی چیز نہیں بچ ڳئی ہے۔ تسی ݙیکھ گھنو، کوئی بندہ بھی اتھے ساݙے پاس نہیں آیا ایں وقت تک امداد کیتے۔ مہربانی۔ لہذا جناب، اللہ دے ناں تے ساݙے گھر بݨے ونڄن، ساݙی گزارش ایہا ہے۔ اللہ دے ناں دی مہربانی کریسو۔ خدا دی کلام ہے، اے وی گر ڳن، سب چیز گر ڳن، کوئی بندہ اتھے ساݙے نال کوئی نہیں آیا تعاون کرݨ۔ چارے طرف مین جا ایہا ہے، جو مین جا ہے جتھے پاݨی ابھی بھی کھڑا ہوا ہے، ہر علاقہ سیلاب، رستے بݨ ڳئے، اتھے رستے ابھی بھی 2 مہینے بھی نہیں بݨ سکدے۔ بڑی خطرناک جگہ ہے، جدوں پاݨی پہلے پہلے اتھوں آندے، او جا ہے۔ مہربانی، لہذا جناب عالی، گزارش ہے ساݙی، تعاون تھیا ونڄے ساݙے نال۔ ادھر ݙیکھو، تساں ویڈیو بݨاؤ، او چدھاروں مکان ہے۔ اے کوں ݙکھا لو، دوبارہ داݨے کوں ݙکھا لو۔ اے داݨے جیڑھے نا، اے بو مچی پئی ہے۔ اے گندم ہے، خوراک، یعنی کہ اے انسان دی حالت، اے ہݨ اے بالکل داݨے جیڑھے نے ختم تھی ڳئے۔ اے قابل استعمال نہیں رہی ہے، حالت انہاں دی ختم ہے۔ اچھا، اڳوں ݙکھاؤ تاں ولا۔ اے پورے چار مکان ہن، او وی گر ڳئے۔ اچھا، یہاں جُتی۔ کوئی چیز نہیں بچ ڳئی۔ اچھا، اے ݙیکھ سکدے پئے وے، انہاں دا گھر ہے، اے گھر دی حالت ہے۔ اور اے تیڑ بݨیا پئے، بالکل ختم ہے۔ اگر اور چیکے والی مٹی ہے، یعنی کہ نہ، مطلب جیڑھا بندہ پھس ویندے ول نکلݨ دا مشکل تھی ویندی ہے۔ اتھاں حالت اے ہے کہ نہ انہیں کوں حال تک خیمہ ݙتا ڳئے، کوئی وی فلاحی تنظیم یا باقی پورے مٹی دے وچ دفن ہو ڳئے، مٹی دے وچ تساں ݙیکھ گھنو، تھوڑے تھوڑے نظر آندن۔ جیویں ہک مقصد ہے، حالات دے مطابق۔ ناظرین، ݙیکھ سکدے پئے وے کہ اتھے انہاں دا جیڑھا گھر ہے، او بالکل سیلاب دی نذر ایسا تھئے کہ ہݨ اے مٹی مٹی تھی ڳئے، انہاں کوں کجھ شے وی حاصل نہیں تھیندا پیا۔ اے ݙیکھ سکدے پئے وے انہاں دے گھر دی حالت کہ اے ٹیئر وغیرہ مٹی وچ رل ڳن، گارڈر وی اندر چلے پن۔ اے یک پورا یعنی کمرہ دا کمرہ بھسم تھی ڳئے۔ ایندی کوشش کریسو انہاں کوں آ کے ڈائریکٹ تعاون کرو۔ نہ کیمپ ہے، نہ گھر رہݨ کیتے، کوئی سر کڄݨ کیتے، موسمی حالات بچݨ کیتے کوئی انہیں کنوں بندوبست ہے۔ اچھا، ہک دیواراں ݙیکھ سکدے پئے وے، کیونکہ پاݨی دے اوں جاہ دے اتے ہے نا، جتھوں گزر گاہ ہئی پاݨی دی، بالکل پاݨی زور لئی رہ ڳئے۔ تاں انہیں دی حالت اے سامݨے، اچھا، اے سامݨے ݙکھا لو، اے واڑ جیڑھا ہئی، واڑ اتھوں دی رادھی آبادی، او وی ختم تھی چکی ہے، پاݨی اتوں لڳا رہ ڳئے۔ تاں ایں یعنی ایں حالت وچ ہے کہ اتھاں واقعی انہاں کوں حق ہے، انہاں دی چیز، انہاں دی، یعنی کہ اگر تساں صحیح معنی وچ کہیں سیلاب زدگان دی مدد کرݨا چاہندے وے تاں اے وی انہاں بھراواں وچوں ہک بھائی ہن۔ اے خاندان بالکل حقدار ہے۔ ایں حقدار خاندان کوں انہاں نال تعاون کرو۔ اور انہاں دی حالت اے ہے کہ ݙیکھو، پچھوں ݙکھا لو کیمرہ مین صاحب، ذرا مشین کوں ݙکھا لو۔ اے جیڑھی انہاں دی ٹوکا مشین ہے، مال مویشی کیتے، یا انہاں دا جیڑھا گھر، اے نلکا ہے، اوندی حالت وی ݙیکھو۔ اے نلکا بالکل اتے کندھی آ پئی ہے۔ اے وی ہݨ ݙیکھ سکدے پئے وے، اے نلکا لڳا ہویا ہے، نال ٹوکا مشین ہے، جتھوں کہ گزرگاہ۔ اچھا، اے ݙوجھا نلکا اے، ایندی حالت وی ݙیکھو، اے بالکل نظر تاں نہیں آندا، لیکن اے ہے نلکا تلے۔ اتھاں، اچھا، باتھ روم ہے، اتھاں باتھ روم ہے۔ اے دیواراں چدھاروں ختم تھی ڳئن، گھر وی بھسم تھی ڳئے، یعنی کہ انہاں دے گھر دی حالت بالکل انتہائی، ہݨ بس تیڑ بݨیا پئے، گھر نہیں رہیا۔ تہاݙے کتی ٻال ہن تہاݙے؟ جناب عالی، میرے اٹھ ٻال ہن، انہاں دے بے فارم واضح تھئے ہوئے، بݨے ہوئے ہن۔ تصدیق کر تے اپݨا ݙیکھ گھنو، اوندے وچ 1 روپے دا کوڑ نہ نکل آوے۔ اٹھ ٻال تہاݙے؟ جی۔ تے تہاݙے ٻال دے ٻال کتی ہن؟ او پنج، چار آپ ہن، دو آپ ہن، تین بچے، پنج افراد ہن او۔ تساں ہیندے ٻال ہے، پوترے وے؟ جی، جی۔ اچھا، تہاݙے کتی ٻال ہن؟ میرے اپݨا ترے ٻال تے دو میاں بیوی۔ یعنی میاں بیوی اور انہاں دے ترے ٻال۔ اے انہاں دے جیڑھے نا، انہاں دے اٹھ ٻال ہن۔ ٹھیک، انہاں دے ایڈریس they اتے انہاں کوں، انہاں دا جیڑھا نا چک ہاموں ہے اور ڈاکخانہ فاضل پور، تحصیل و ضلع راجن پور۔ انہاں نال رابطہ کریسو۔ انہاں دی جیڑھے، یعنی اگر حقدار تک تساں، حقدار کوں تعاون کرݨا چاہندے وے تاں اے انہیں بھراویں حقداریں وچوں ہک خاندان، اے حقدار خاندان ہے تے انہاں نال رابطہ کریسو۔ ٹھیک ہے ناظرین، ملسوں انشاءاللہ اڳلی ویڈیو وچ، تب تک اللہ حافظ۔